Un match difficile, hein. C'était le RDC, on le savait. RDC, Angola, c'est les meilleures nations d'Afrique. Ils vont faire la Coupe du Monde, ils vont faire les qualifications aux Jeux Olympiques. Donc, logique qu'ils nous soient supérieurs. Nous, on est toujours une équipe qui apprend. Hier, on a eu notre première victoire. Bah, aujourd'hui, on a notre première défaite. Il va falloir rebondir. Demain, l'Angola, ça va être encore très difficile. Angola, c'est une équipe pratiquement imbattable au niveau africain. Voilà, notre objectif, nous, c'est de passer le premier tour. Donc on a fait un pas, on va essayer de faire le deuxième pas pour y aller, en préservant les filles, donc parce que la compétition est longue. Là, ce qui m'a permis de voir d'autres filles, de faire des rotations, d'autres filles ont pu se faire voir et se montrer. Donc c'était intéressant. Maintenant, j'en veux pas aux filles, ils ont fait ce qu'ils ont pu avec les moyens qu'ils ont. Voilà, faut continuer à travailler. لقاء اليوم مع فريق الكونغو هو لقاء صعيب بزاف حنا كنعرفوا الكونغو بالمستوى ديالها كيفاش داير هي فرقه اللي كتتاهل بطولة العالم طمال دو فوا الحمد لله لو سكور ديالنا انا كنقول كان مشرف لينا حيت مع الكونغو ملي كدير هاد السكور هذا صافا باسي ان شاء الله نتمنوا في المقابلات الجايه نكونوا حسن على هاد النهار هذا نتمنى على الله لحقاش حنا كنا في بالنسبه للمباراه اللي فاتت ديال نيجيريا كنا في التالق ديالنا كنا في المستوى نظرا للعياء حنا كنعرفوا ان الكومبيتيسيون كتكون شويه قاصحه لحقاش كيجيو الماتشات ماتش ورا ماتش ورا ماتش كيكون شويه صعيب نتمنى على الله هو الماتش الجاي ما سهلش معي مع الانغولا كنعرفوا انغولا ديما كدير الشامبيونه سوا دافريك وديما كتكون هي في الملتقيات كتكون هي الاولى نتمنى نديروا بون ماتش معاها لي ديشي يكونوا قلال نتمنوا مع غينيا يكون احسن يكون افضل منين ربحنا نيجيريا احنا قادرين اننا ان شاء الله ندوزوا للدور الثاني ان شاء الله قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وبارطاجيو هذا الفيديو مع اصحابكم وما تنساوش ديروا جيم الموقع احاطه على شبكات التواصل الاجتماعي